بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، امید کرنا آں سارے ٹھیک ہوسو۔ میں ہاں خیام ثاقب اور تساں تکی رہے ہو ماڑا یوٹیوب چینل اور فیس بک پیج خیام ثاقب۔ ناظرین محترم، اج موجود ہاں انوئی سروٹا۔ انوئی سروٹا ایک ٹک شاپ نا ایک افتتاح ہوا سا ریسنٹلی، کوئی چار پانچ دیہاڑے ہوئے، تے اتھے آئے ہاں۔ چلو سوچیا ویڈیو وی بنائی گھناں۔ تے اتھے اساں چاہ وی پین لگے ہاں تے نال چپس کھاساں، نال ایہہ ہے کہ ویڈیو شیڈیو بناساں مزید پوری، اس نے تساں کی وزٹ وی کراساں۔ اور سب تھی خاص گل اتھے نی جیہڑی چیز پسند آئی نا، او حافظ صاحب کیا ہی؟ کشمیر دے جھنڈے لگے بڑے سوہنے طریقے نال لگائے۔ ایہہ گل سارے زیادہ پسند آئی کہ پورے اتھے انہاں جیہڑا نا کشمیر نے جھنڈے لائے ہوئے لین وار ہوئے۔ او کشمیر نے جھنڈے وی تساں دسنے آں۔ چپس وی دسو۔ حافظ ہور جیہڑے او چپس نی لم کڈی جانے تے میں تھوڑی دیر ہوں۔ ہن اس گلا میں اس طرح گل بات کری کہ نا میں متا نہ آئے جیہڑا نا مکان ہو، لیکن انہاں نی کوشش ایہہ ہے کہ مکی جان۔ لہذا چائے پی کے نا، چپس ہی کھائی کے نا، چاہ بڑی مزے نی آئی، چاہ میں چیک کری، بہت ٹیسٹی چاہ آئی۔ اس کے بعد تساں کی دسنے آں مزید جھنڈیاں نا سسٹم دے نال گپ شپ وی لاساں، انہاں نا پچھساں پالساں وی نے۔ تے ملنے آں پھر نیکسٹ۔ ویڈیو تے تساں تکی ہوسی، تے اتھے نے مینو نے بارے چ دسی چھوڑاں کہ اتھے وقتی تے ایہہ چپس تے چاہ شاہ چلنی۔ تے سردیاں وچ انہاں کوئی پڑھیا سا میں فیس بک پر ہے کہ مچھی وی سردیاں وچ لاسن۔ مچھی سردیاں وچ ہوسی نا سر؟ ہاں جی، ہوسی۔ مچھی نے بارے چ لکھ پڑھیا سا میں۔ تے سردیاں وچ اساں مچھی کھانے تساں کول اچھا کرساں، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سردیاں وچ مچھی کھانے اتھے اچھا کرساں۔ باقی وی جیہڑے دوست تکنے ہو، سارے سپورٹ کرو، اچھا کرو۔ بہت پیارا ویو پوائنٹ آ، سڑکاں نے مطلب بالکل نال آ، خوبصورت جگہ ہی، اچھا کرو۔ تے جیہڑے نویں ہو چینل اپر، او چینل کی سبسکرائب کری چھوڑو، تے جیہڑی ٹلی ہے نا، او لازمی مارسو، ٹھیک ہے؟ ٹلی نا فائدہ مکی ہوسی کہ ماڑیاں ویڈیو تساں ساریاں جانیاں رہسن۔ ٹھیک ہے، پھر ملنے آں نیکسٹ۔ اللہ حافظ۔